امید ہے کہ آپ سب خیریت سے ہوں گے۔ تو آج کئی دنوں کے بعد، کئی دنوں چھوڑو، کئی مہینوں کے بعد ولاگ بنانا پڑ رہا ہے۔ تو پہلے نہیں بنا رہا تھا، تھوڑا مصروف تھا۔ تو ابھی شہزور ہمارے ساتھ ہے اس بار، زاہد، عثمان اور عمران جا رہے ہیں علاقہ۔ تو آج میں ولاگ بناؤں گا اپنے مادری زبان بلوچی میں۔ انشاءاللہ۔ کیا ہے کہ اردو میں تھوڑے مسٹیک ہوتے ہیں، تو اردو ہمارا اچھا نہیں ہے، اس وجہ سے بلوچی میں بنائیں گے۔ ہاں، تو سنگتانی شچی حال ہے، بڑے ہیر میرے مرشی میں ولاگ تیاری علاقہ آ رہا ہوں اور موسم تے ماشاءاللہ باز خوبصورت ہے۔ او علاقہ چکر ہے دو مرشی پارٹی کنا۔ ہاں، گڑا سنگتاں شک مانی تیاری کو نی ما ہمشے در کو انشاءاللہ جلدی رہوں تو پجوں گڑا ما وی کوئی من کے سسٹم میں برابر کو نہ گڑا گڑا دابو نچے زاہد، نچے عمران۔ بالکل، بالکل بھائی۔ زاہد نی رو ہمشے روان دوا۔ ماشاءاللہ، موسم انگا زبردست، ماشاءاللہ زبردست، لوگ ماشاءاللہ۔ ہاں، سفر جاری و ساری ہے۔ ہاں، ماشاءاللہ، 7، 8، 10 والا سفر آ سکے۔ انشاءاللہ جلدی رہو۔ اور یہ پجو اور زاہد میں بھائی۔ کوار ہیں ماشاءاللہ، بڑھیا موسم تے زبردست ہے۔ موسم مجا اچھی کوار بھی۔ آسکے جپا دیکھتے ہیں، ہاں۔ ہاں، ابراہیم۔ پھر آتا ہے۔ گندا چوکنا چی گندا سرکاری افا گندا۔ علاقہ بر رہے ہیں۔ سرکاری، سرکار سویت مر رہے ہیں۔ بھلے ہو دی چاوٹ ہے تو۔ ہمیشہ اور دگ بورے تا چی مرچی دیتا۔ اور میرا دگ بورے تینی مجھے محسوس ہے ہمیں یار۔ کس، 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 کس۔ میں اولا ہمودا کہ پکنک ہند آنا ہمودا مرشی۔ ما آتکو کئی مہینے رندا آتکو مرشی مودا لوگ یا۔ لہذا ہمیں ودا پہ مانی دومی وٹے تیاری کنو واسطے تو۔ نہ بو؟ میٹا دی، میٹا دی۔ لشکر ہمیشہ کہ اولا ما آندا ارادہ کو ہمودا لوگ آتکا وڑا۔ لہذا مانی اے جوائیں ہند دی تو ودی علاقہ ماشاءاللہ زبردست ہے۔ ماحول لفا ما ودی ادا انشاءاللہ نی پارٹی کنو شے کریم صاحب۔ لڈو نہ کہ لڈو آخر میں مرجی۔ سامان جلدی کش۔ السلام علیکم۔ چیلنج سند کم بڑے خوش ہے۔ نی ما سر ایندا کارا ڈسگوں چھیا۔ سری یاسر مندوانی۔ اے اسماعیل آس ڈو بالگوں مشے کہ آس بالوں دیرے در جونی۔ آس، ہاں نا، کیمرہ جونی پدر بھی نا۔ پورا ڈائنا سات مر کو آج نے باغ۔ آس سے میں بلگے ماشاءاللہ مچ بھی گنوخی انشاءاللہ جلدی ہے میں۔ باغے برے باغے۔ خدا اے یاسرا اے ڈیوٹی مشن کے دار آس والی۔ پارک مردش شہزورے۔ شہزورے۔ یک ابری میں اشیا جوانی پجارے۔ اے تا چرا اش ابری میں۔ اے پارک لشکرے۔ ہچ کار ہے نے۔ اے کریم اے سا درے مرجان گڈ زنگا تی ٹماٹر وصل ما و گڈ زنگا۔ آ چی سدھا۔ اے ماشاءاللہ میں کشار جند علاقہ ہے۔ اے شہزورے۔ ہاں، قورمہ کڑائی کدے چڑو اے کڑائی کنے۔ قورمہ کڑائی کن میرا علاقہ ہی کڑائی ہے، قورمہ کڑائی تاں کڑائی ہے، ما صحیح چنو نا۔ او نا، بالکل، میں ٹوک تی درست ہے، مگر ما صحیح نہیں ہوں۔ اردے ماشاءاللہ ٹائم نے جوانی آ، دیگڑا گالی ہیں، دیگڑا لشکر ڈسگا۔ کھانا کھان چی مردم شرما کن، زی مانگی تو نشتی، ہاں، داراں دی۔ داراں دی۔ ہاں، داراں دی، ٹاسک دی پھر۔ کھڑو بھی، کھڑو بھی۔ بریمو۔ چنی۔ اے سنی، اے شہزور داراں دی رویں شی ویڈیو پر کنو جا۔ لوگا۔ آئے نی نوخی چڑگا۔ یار ٹماٹر گل مانا تے نوخی گوشت دا مکو۔ اے زاہد مکی سری دکا آتکا گڈ کار دلا دے۔ جونی پجارے۔ ٹنڈا، ٹنڈا، ٹنڈا۔ ویڈیو بارے ڈیلیٹ کنی۔ اے مرد آئیں دے ابریما۔ ابریم چے گندے آلا؟ ابریم نوکو ایکسپیریمنٹ کنگے۔ اے؟ چے گندے؟ یار موبائل کئے زورتا؟ ابریم نوکو ایکسپیریمنٹ کنگے۔ گانا آج دینا سر۔ چی دکھالا کنے یار۔ ہمیں تو غلطی شاہ دور من بوڑ نوکی تیار بھی لشکر نوکی تی۔ تا پیشا۔ وصلہ بھجیا ضرور ہے۔ میں نام بوت کیشے۔ شر آر فضول بیتا۔ اے شکار جزویں ماشاءاللہ باز اعلیٰ ہے۔ اے علی، اے زاہد ہے نا، نی پنچ مرد کار آ کنگے، یا مرد کار نہ تو ما زاہد ہے۔ شی جوانی پجارے۔ اے اے دار زرکنیاں پیش آئے رساں، اے زاہد چڑو ہے۔ چڑو ایشی بلے ملا ہی ہے۔ ملا ہی کھانا گڑ دے صحیح ہے۔ ضروری ہے۔ ضروری ہے۔ اے مرد کار ہے، یک اے مرد نہیں ہے۔ اے علی ابراہیم۔ کریم براس۔ کریم براس، کریم اسے کریم مڑگا ہستے۔ پیرو بچ۔ ڈٹیلا دا سر نہ بڑا۔ اے یاسر یک گری مشے مڑگا ہے، شاید ذرا اچو میں دست بازی کرا کنے، کار ڈولا نہ۔ ہاں، ہاں۔ اے آختا مشے۔ گانا بند کر، ویلوگ ما ٹوکا کرو، ٹوکا کٹو تی گانا آ جا۔ آختا اے چٹنی آ، بڑا گوشت نوخی من کسی۔ ٹھیک ہے نا؟ واہ دادا، من دیانی، واہ دادا۔ نیا۔ اللہ چاہ گٹ لیا بیرم رو۔ اشی پھر اسکوٹر میں بڑے۔ آفا بیرا چرا۔ انہیں، انہیں، انہیں پھر گیا۔ مرات کا باغیں را تبیا۔ کنتے کڑائی آفا پرتو تو دیم سے سے۔ کڑائی مسالہ زرتو صحیح۔ کیا یار دے مزاق کلو۔ ہاں یار۔ ما واہ چھاڑ۔ ہاں، سنگتاں کستنا لشکر سامان آرتا، مگر افسوس مار بیتا کہ مست آ رہے سن سمجھتا۔ مست غار پجیا۔ چیا پارتا نا؟ تامے تی مست۔ مست میں آ رہے مشے لشکر مشے سمجھتا ضرور لوگا پر رہتا ہے آرنگا۔ او مست پر رہتا مشے۔ سنگتا، نہ، نہ۔ عمران گڈار لبدا۔ او مست ہے، چل کے استنا عمران گڈار لبدا۔ لکھ کے تو بڑی ادگا ورتا۔ عمران کوشش کو، لیکن ایشی کوشش نہ۔ چپ ہوئے۔ چپ، چپ، چپ۔ ہاں، لشکر مشے کہ بور وڈی تیار بیتا۔ نی۔ دو پلیٹ کشوا چورا۔ سہ کش، سہ۔ دو کشا۔ دو کش، ٹھیک ہے۔ ہاں، 10 ہے مردم۔ ہاں، سنگتا ہمشی کہ ما ادا نگن وارتا اور نیم سے چا چاڑے تیاری ہے۔ عثمان ہمیں دا گیٹ لیا برز بن کریں۔ چا چاڑو کریم پیرا ہے نوکی۔ کریم ہے اب وہ پڑتا بوڑا۔ واہ، تستا، تستا۔ دارا بیر دا، ادھر ہاس کری۔ ہاں، سنگتا ہمشی کہ عثمان ادا چاں تیار کدا۔ ہمشی کہ مانی چاں ورگاں۔ ارے بریم، اے کریم چاں کش۔ دس زئی دودھ پتی۔ اے عثمان چاں سن دوستا مسکی چرین۔ مسک۔ ہاں، ہمشی کہ سنگتا نی میں گردگ تیاری بیتا، انشاءاللہ جلدی رہو، نی ما وزی سوئی پجوں۔ اور میں گردے تیاری ہیں، شاباش۔ لیلا او لیلا بارگ بری سیلا جادنی لیلا، لیلا او لیلا بارگ بری سیلا جادنی لیلا۔ اے ڈگار کلکیں کوٹا مئی ملکیں، کوٹا مئی ملکیں۔ اے ڈگار کلکیں کوٹا مئی ملکیں، دا کوٹا مئی ملکیں۔ لیلا او لیلا بارگ بری سیلا جادنی لیلا۔ لیلا او لیلا گتر بری سیلا جادنی لیلا۔ شتھے پھاری اللہ تھرا پیاری، مولا تھرا پیاری۔ شتھے پھاری اللہ تھرا پیاری، مولا تھرا پیاری۔ لیلا او لیلا بارگ بری سیلا۔ لیلا بجاری لیلا، لیلا او لیلا بیا تر بری سیلا بجاری۔